شما میکنم اینجا استودیوی مرکزی رادیو زودی است و نخست میبینیم که امروز 27 سپتامبر کدام موضوع ها را داریم. اوفی مولو همگی 7 ماه دوما کرد. صدرالدین مولویف متهم به عضویت در سازمان ممنوع جماعت تبلیغ را بازداشت کردند. اوی بود روز شنبه بیگایی عصر دا محکم کردند. شنبه وقتی پلیس راهزنی میکند در ولایت مسکو به تفتیش قضیه پولستونی و لطوکوب بیرحمانه مهاجران شروع نمودند. وایسگاه‌های غیر رسمی در دوشنبه کار مسافران را آسان ولی بی‌ضابطه کرده است. هر شب دو میکنن که بیا بیامون سفر کنیم، ما را نمیره مقصد دستان میکشم بیا بریم. اما برنامه را آغاز میکنیم از یک اقدام خیریوی سفارت آمریکا در تاجیکستان با هدف جلب کودکان به کتابخانه. این نهاد در دایره یک برنامه هزارها کتاب بدیعی را به خوانندگان مکتب‌های کشور تقدیم نمود. کارشناسان در تاجیکستان معمولا از کم بودن توجه به کتابخانه اشاره میکنند. زرانگیز نوروزشو و شادمانی یتیم در مراسم تقدیم کتاب‌ها در نویه ورزاب اشتراک کردند. در سال نوی تحصیل مؤسسه های تعلیمی و مکتب بچه های تاجیک صاحب صدها هزار کتاب تازه نشر بدیعی می شوند. آژانس ایالات متحده آمریکا اید به رشد بین المللی یا یوساید در دایره لایحه همراه بخوانیم تقدیم ادبیات بدیعی را به خوانندگان از ناحیه ورزاب شروع کرد. به محصلین و مکتب های این ناحیه بیش از 9000 کتاب تقدیم شد. یعنی کودکان نه که در فقط در کتابخانه مؤسسه در درس‌های هر روزشون نیز از روی فعالیتشون کتاب‌های مذکور را استفاده میکنن. در مراسم تقدیم کتاب‌ها که با حضور صدها خواننده و آموزگاران برگزار شد، هدف از این اقدام را رشد کتابخانه و توجه به ادبیات بدیعی از سالهای نخستین تحصیل نامیدند. بینندگان عزیز، گزارش کامل همکاران ما را میتوانید در آزادی ویدیو تماشا کنید. یک فرد متهم به عضویت در سازمان ممنوع جماعت تبلیغ که به گفته نزدیکانش با وعده عفو به تاجیکستان آمده بود بازداشت شده است. مقامات انتظامی این قضیه را شرح نمیدهند، اما نزدیکان صدرالدین مولویف گفتند او یک هفته می شود در بازداشت است. حقوقشناسان برینند افرادی که با وعده عفو به تاجیکستان برمیگردند و بدون شرح و توضیح بیشتر بازداشت می شوند. برنامه بازگشت اختیاری و ضمانت عفو و آزاد شدن گمانبران دیگر را زیر شبهه میگذارد. میرزا نبی خالقزاد با تفصیلات همین موضوع. صدرالدین مولویف عضو سابق سازمانی در تاجیکستان ممنوع جماعت تبلیغ بعد از نیم سال بازگشتش به تاجیکستان دوباره دستگیر شد. او با مساعدت مقامات امور داخلی از ترکیه با وعده بخشش گناه به تاجیکستان آمد. خانواده صدرالدین مولویف میگویند او را سنه 22 سپتامبر کارمندان دادستانی کل دستگیر کردند. روز جمعه را اوی بود روز شنبه بیگایی عصر دا محکم کردند. شنبه صدرالدین مولویف از سال 2009 تا 2013 برای دعوت عمومی برای عملی نمودن فعالیت اکستریمیستی افراطگرایی در حبس بود. 6 سالش دادن 4 سال دا برآمد. بعد اومد اینجا من گفتم که یه بیسی قطعه بسیار گرم میکنن، خیلی هم کلو هم تریه گرم میکنن. بعد جاوز بودیم رفت یک 3 و 4 موجه شد، رفت خونه خلاص یک سالی شدن. بعد اینجا طولش رفتن. در ریاست مبارزه بر ضد جنایت‌های متشکل گفتند افرادی که نسبتشان پرونده باز شده است و با خواهش خود از خارج به تاجیکستان برمیگردند نباید بازداشت شوند. در این ریاست گفتند بازداشت صدرالدین مولویف را تحقیق نموده بعداً اطلاع بیشتر خواهند داد. در دادستانی کل که به گفته خانواده مولویف پرونده او را باز کردند به خاطر خلل نرسانیدن به تفتیشات معلومات ندادند. بازداشت صدرالدین مولویف در حالی است که او پس از به دوشنبه آمدن در یک نوار ویدیویی که وزارت امور داخلی تهیه نموده ماه فوریه در شبکه‌های اجتماعی نشر کرده است میگوید با بازگشتن به کشور مورد عفو قرار گرفته است. مولویف در نوار ویدیویی تاکید میکند که حالا از عضویت در سازمان جماعت تبلیغ پشیمان است و از آن دست کشیده به زندگی عادی رو آورده است. از همه درخواست میکنم که با خواهش خود اعتراف کرده عریضه بنویسانند با اوباب جمهوری تاجیکستان و یک با ششم دل ایرا به نظر گرفتن نسبتشان قانون عفو تطبیق میشه.
صدرالدین ملایف 35 ساله داماد روحانی معروف ملا حیدر شریفزاده بوده. او را در شهر کولا با نام ملا صدرالدین میشناسند. روز 28 سپتامبر در افغانستان انتخابات پرزیدنتی برگزار می شود. بسیاری از جوانان افغان که بعد فروپاشی حکومت طالبان در سال 2001 به وای رسیدند پگاه برای اولین بار در انتخابات اشتراک می کنند. خبرنگاران رادیو آزادی از آنها پرسیدند که چه انسانی را در کرسی ریاست جمهوری افغانستان دیدن می خواهند. همین رقم که ما زحمت میکشیم، امید است که به کسی که رای میتیم زحمت بکشه و به خاطر امنیت افغانستان، اقتصاد افغانستان، با ورزش افغانستان خدمت بکنه. امسال تازه هجده خود پر کردم و میخوایم به کاندید مورد نظرم که ما با او باور دارم که یعنی واقعا میتونه آینده مرا بسازه، در رای بتم بدون مجبوریت از اینکه من از طرف فامیل مجبور شده باشم که برای یک نفر رای بتم. در این 18 سال زندگیم به خصوص در 2 سال آخر بهترین دوستایم از دست دادیم که در جنگ انتحاری از بین رفتن و چیزایی هم که به دست آوردیم در مقابلش مثلا مدالایی که به 2 سال داشتم، ولی میخوایم در آینده این چیزایی که از دست دادیم دیگه نتونم از دست می کلا دوستایم همه پیشم باشن. ما بسیاری از چیزا را از دست دادم در وقت حکومت اشرف غنی. در وقت حکومت کرزی وظیفه بود به دختر خانم‌ها، به پسران، به جوانان بسیار وظیفه بود و در وقت حکومت اشرف غنی بسیاری از جوانان ما از وظیفه پسماند شدند. کسی را که من انتخاب میکنم من از او خواسته‌های بسیار زیادی دارم و منم یکی از او خواسته امی است که من به آرزوهای خود، به امیدهای خود برسم، چون تا اینجا که ما رسیدیم بسیار به مشکل رسیدیم، اما ایرا من میفهمم وقتی که طالبا با دولت یک جای شوه این خواستای ما از بین میره. شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. در شهر بالاشیخ ولایت مسکو روسیه نسبت ماموران دستدرازی پلیس تفتیش خدمتی شروع شده است. ماموران وارد منزل اجاره مهاجران شده با آنها در افتادند و پول خواستند. 2 مهاجر ازبکستانی از آشیانه دوم به زمین پریدند. شاید این قضیه از مد نظرها دور میماند اگر حامیان حقوق بانکی استراب نمیزدند. تلویزیون نسته شیوریم در این باره گزارش آماده کرد. مطلب را طاهری سفر تقدیم میکند. طور معلوم شد هنگام حادثه کارمندان پلیس لباس ملکی در تن در حالت مستی قرار داشتند. آنها به خانه در آمده پول طلب کردند. بعد لطوکوب بیرحمانه نمایندگان حفظ قانون به زادگان آسیای مرکزی با سلاح تهدید کردند. 2 نفر آنها به فشار تاب نیاورده از دوم آشیانه خود را به بیرون پرتافتند. یکی از آنها پای و دیگری ستون مهرش شکسته بیهوش شد. دیروز ساعتهای 10 به 11 شب ما خوراک می‌خوردیم. ناگهان 2 کارمند بخش جستجوی جنایی با لباس ملکی آمدند. آنها یک باره به لطوکوب بچه‌ها آغاز نمودند. وقتی نوبت به من رسید یکیش تپانچه را برآورده گفت که میپراند. دیگر من چیزی را در خاطر ندارم. وقتی به خود آمدم در زمین با پای شکسته میخوابیدم. دو مهاجر که از تیریزه پریدند بیش از 1 ساعت روی زمین ماندند. هیچ که از این 2 افسر دستراست یاری تاجیلی را دعوت نکرده است. آنها در این وقت به لطوکوب مهاجران اجاره نشین در خانه و طلب 10,000 روبل روسی ادامه میدادند. با مثل بازپرسی بود. حتی حجت خود را نشان ندادند. از من پرسیدند که از کجایم. گفتم از قرقیزستان. وقتی به سوالها پاسخ میدادم ناگهان بر رویم سخت ترسکی زد. مهمانی بیهوش در روی زمین خوابیده را همسری صاحب خانه بعد از 1 ساعت هنگام بازگشت از مغازه دیده یاری تاجیلی را دعوت کرد. افسران متهم به غارت کارمندان بخش جستجوی جنایی به بیمارخانه آمده از جبردیده ها طلب کردند زیر عریضه امضا گذارند که طبق آن گویا هر 2 نفر با همدیگر جنجال نموده از تیریزه پریدند. مهاجران شاید از ترس یا از دلسوزی حجت را حتی نخوانده امضا گذاشتند، ولی این حادثه از نظر حامیان حقوق دور نماند. این من به نوبتداری دادستانی ولایت مسکو زنگ زدم. او به من رقم تلفن کمیته تفتیشاتی ولایت مسکو را داد. من به آنجا زنگ زدم و عریضه مرا قبول کردند. در نوبت خود حامی حقوق والنتینا چوپیک به شعبه امنیتی مراجعت کرد. همزمان او به مهاجران باقی مانده جبر دیده که در خانه مانده بودند در نوشتن عریضه کمک کرد.
Они убили онҳо ду нафара баргаштанд ва ба латукуби шаҳрванди Қирғизистон Умаров идома доданд. Вақте муҳоҷир меафтод, фармон медоданд ки бархезад ва боз мезаданд. Аз ӯ 10,000 рубл талаб мекарданд. Снова приказывали встать и требовали 10 000 рублей. дар ҳамин ҳол аз шӯъбаи корҳои дохилии вилояти Москав қазияро ба нашрии Подмосковье сегодня ин гуна шарҳ доданд. аз рӯи ин ҳодиса тафтишот оғоз шудааст ва дар ҷараёни он тамоми паҳлӯҳо омӯхта мешавад. дар сурати ошкор шудани айби милисаҳо, онҳо аз сохторҳои милиса ронда мешаванд ва бар асоси қонун ба ҷавобгарӣ кашида хоҳанд шуд. ба ҷуз ин раҳбарони бевоситаи онҳо низ ба ҷавобгарӣ ҷалб мешаванд. дар ин байн муҳоҷирони ҷабрдида аз бими амалҳои ношоистаи ҳамлаварон ба манзили дигар кӯчиданд. маъмурони полиси ҳамлавар то ҳол дар озодӣ ҳастанд. бармегардем ба Тоҷикистон. дар шаҳри Душанбе истгоҳҳои ғайрирасмӣ барои мақомот ва баъзе сокинони гирду атроф дарди сар эҷод кардааст. ба қавли масъулин, кори ин гуна таваққуфгоҳҳои худҷӯш боиси танбашавии мошинҳо, сарзадани садамаҳои нақлиётӣ ва ташвиши сокинон гаштааст. ҳарчанд худи ронандагон сабаб пеш меоранд ва мегӯянд истгоҳҳои расмӣ дуранд ва мусофирон барои расидан то онҷо вақту пули бештар харҷ мекунанд. Алишер Зарифӣ ва Шаҳлои Абдулло назари ҳама тараф дар ин мавзӯъ шуниданд. бенизомии таваққуфгоҳҳои ғайрирасмӣ ки дар шоҳроҳҳои асосӣ ва канори Душанбе ташкил шуданд, мардумро ба ташвиш овардааст. онҳо мегӯянд ҳар лаҳза ба ҷони онҳо хатар таҳдид мекунад. ина танҳо метавонад ки ҳукумат ба тартиб низом бидорад. ин қадар бибинед сару садо зиёда нороҳаткунанда аст. огоҳони умур мегӯянд яке аз сабабҳои танбашавӣ ва садамаҳои нақлиётӣ ҳузури мошинҳои зиёд дар чунин таваққуфгоҳҳои худҷӯш мебошад. ба ҳамин сокинони шаҳр халал мерасонанд. ҳар шаб додувой мекунанд ки биё ба ёмон сафар кунем, моро намерем, мақсад дастон мекашем, биё бирем. агарчи бархе аз сокинон мухолифи чунин таваққуфгоҳҳо бошанд, қисми дигар ҷонибдорӣ дар ҳудуди пойтахт қарор доштани онҳоянд. стоянкое ки дар дохили шаҳр аст, барои шаҳрвандо хеле хуб аст ки шаҳрвандо ба куҷое бихоҳанд сафар мекунанд. бархе аз ронандаҳои чунин таваққуфгоҳҳо ҳам мегӯянд сокинон ҳавасманданд аз ҷое раванд ки ба онҳо наздик бошад. мусофирон мегӯянд агар имкониятш боша ҳамин ҷо ягон терминал бикушанд ки аз Саъдбарг ва Файзобод мусофиро бираванд. аз ин таваққуфгоҳҳои худҷӯш ки дар канори бозори Саховат қарор дорад, мусофиркашон ба ноҳияҳои Панҷ, Дӯстӣ ва дигар ноҳияҳои бохтар сафар мекунанд. ронандаҳои мусофиркашонии пойтахт мегӯянд он ба кори автобусҳо монеа эҷод мекунад. мешавад ки мо меем ҳамҷа ҷо намеёем ками автобус аман кунем, мусофирро фурорем. дар дуюм полоса месем, дар сеюм полоса месем, иқа месем, ждат мекунем, намешавад. дар ниҳодҳое ки ба фаъолияти таваққуфгоҳҳо дар кишвар назорат мебаранд, вуҷуди таваққуфгоҳҳои худҷӯшро тасдиқ намуда, гуфтанд аз фаъолияти онҳо норозиянд ва борҳо аз рӯи онҳо ба ниҳодҳои гуногун шикоят бурдаанд. хадамоти давлати назорат ва танзим дар соҳаи нақлиёт дар ҷумҳурии Тоҷикистон ки дар вазорати нақлиёт чунин идора ҳаст, бояд моро дастгирӣ кунад. мо ҳамаи одаморо ба танзим дароварда чӣ карда автомашинаашо тафтиш карда, ҷаҳати техникиша, ронандаро саломатиша дида, чӣ карда патент бигиранд. агар ҳарчанд мушкили таваққуфгоҳҳо ва нигарониҳо аз беназмӣ дар кори онҳо борҳо садо додааст, вале ҳанӯз ин масъала ҳал ношуда боқӣ мондааст. ва Бонки ҷаҳонӣ дар вилояти Хатлон 25 сентябр татбиқи барномаи наверо шурӯъ кард ки таъмини об ва меъёрҳои беҳдорӣ ё санитарияро дар манотиқи деҳот дар назар мегирад. тарҳи бо арзиши $58 миллион ба ҳукумати Тоҷикистон ба ҳайси кӯмаки бебозгашт дода мешавад. фурсате ки дар ихтиёр доштем ба поён мерасад. барои ҳамроҳиятон ташаккур мегӯем. то нашрин барномаи навбатӣ аз вебсайти радиои Озодӣ истифода кунед. гузоришҳо ва наворҳои ҷолиб дар Озодӣ видеоканали мо дар YouTube дастрас хоҳад буд. саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ дар хизмати шумо қарор дорад. то мулоқот дар ҳафтаи нав. худо нигаҳдори ҳар яки шумо азизон бошад.